سلام علیکم گپار۔ گپار جان، لیست من ترا داتگ، تو وسائل آمادہ کتگ منی ندرا؟ راشد، تئی وسائل ما آمادہ کتگاں، بیا۔ بیا، اے تئی وسائل اَنت۔ گپار جان، وسائل تو آمادہ کتگ منی؟ من تئی وسائل آمادہ کتگ، من تو کار معطل نہ بئے نا۔ ہاں، تئی دست درد مکن۔ چی چی کہے گا؟ تو نظم 450 ہزار۔ 450، ہاں؟ ہاں۔ واہ۔ گپار، وت کیپ گار کتا ہوئے۔ او، کیپ منی 10 میلیون تو ما نزانم من کجا دور داتا، چرا ڈان من دور داتا۔ اوہو، گپار نبی وسائلانا بدے، من رندا پولان کاراں۔ بخشش بی ندرو، وام نبی، ما وام دیگ بند تو واجہ۔ گپار من وسائلانا ندا۔ واجہ زانتے کیپا چی چو تومن مانا؟ کیپا 10 میلیون تومن ما۔ 10 میلیون؟ ہاں۔ ہاں۔ تیگہ ما حساب کناں۔ ما وترا نزاناں تو چطور حساب کنے؟ چا انسان اگہ انسان کارا مئے گڑا چہ درد وا انسان؟ انسان مشکل ٹیم انسان درد وارتے۔ گپار جان وسائلانی بدے ما حساب کناں۔ بیا واجہ اے تئی وسائلاں۔ واجہ تئی دست درد مکن، خیلی خیلی ممنون۔ باز باز مہربانی۔ من نزانتا کہ دنیا شمی پیمیں نیکی مردم اگہ ہستے۔ ممنون واجہ۔ باز باز منت وار۔ من اے وسائل سک لازم تا۔ تئی دست درد مکن۔ قابل نیست واجہ۔ وش، خدا حافظ۔ تو خالقی کیپ پہ پوچھتا انچو سامان من رسے، من دیگہ چی لوٹاں؟ گپار چیچو بیتا؟ 450 ندرو۔ یہ شے کلندر بجائیں شے ہوئے مانے چہ 10 میلیون ما۔ اڑے شے من ٹگے تو۔ گپار پولا من چطور بدوں؟ اے کیپ و خالی، کیپ ہچ مان نے۔ گپار نے تو چون کنے؟ کئی کیپ خالی ہے واجہ؟ تو واسطے من پولا نے حساب کنو، من کاری نہیں، پولا نے بدے واجہ۔ جہندمی بیا تو نے کارتا چہ بجا، آیا من ٹگے شو۔ رقم چنت ہے واجہ؟ 24 شوم 16۔ ما کیپ چے ما ہمیں حساب کے آئیے کو 10 میلیونی ما۔ 10 میلیون، 10 میلیون، شے 10 میلیون کاغذ ہم مانے۔ میں تو جیبا چہ گنتر 450 ہزار شو۔ واش اوڑا ما شوتا تے گرا چے۔ واش برو۔